ناظرين آواز نيوز ۾ ڀليڪار، آئون آهيان سنجها سيد، نظر وجهنداسين وقت جي هيڊلائنز تي. سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه جي صدارت هيٺ ڪورونا ٽاسڪ فورس جو اجلاس سومر کان شاپنگ مالز ۽ مارڪيٽ صبح 6 وڳي کان شام 6 وڳي تائين کليل رهندا، ڪرياني جا دڪان، بيڪريون ۽ ميڊيڪل اسٽورز کليل رهندا، درگاهون، ريسٽورنٽس ۽ انڊور ۽ آئوٽ ڊور سومر کان بند، سومر کان تعليمي ادارا بند ڪرڻ جو فيصلو ڪيو ويو، امتحان پنهنجي شيڊيول موجب ٿيندا، سرڪاري ۽ خانگي سيڪٽرز ۾ 50% اسٽاف حاضر ٿيندو، جمعي ۽ آچر تي مڪمل لاڪ ڊائون هوندو. وڏي وزير جو چوڻ آهي ته ڪورونا جي صورتحال انتهائي ڳڻتي جوڳي آهي، هڪ هفتي دوران ويڪسين نه لڳرائيندڙن جي موبائل سم بلاڪ ڪرڻ جي سفارش ڪئي ويندي ۽ جيڪي سرڪاري ملازم ويڪسين نه لڳرائيندا انهن جي پگهار روڪي ويندي. حيدرآباد ۾ بجلي جو ٽرانسفارمر ڦاٽڻ سبب فوتين جو انگ وڌي 7 ٿي ويو. لطيف آباد نمبر 8 ۾ بجلي جو ٽرانسفارمر ڦاٽڻ سبب شجاعت، وقاص، تابش، نوبان ۽ سجاد سميت 7 ڄڻا فوت ۽ 15 ڄڻا زخمي ٿي پيا. زخمين جو ڪراچي جي اسپتال ۾ علاج هلندڙ. سرڪار جي فرياد تي ٽرانسفارمر ڦاٽڻ واري واقعي جو ڪيس داخل، وڏي وزير سيد مراد علي شاهه جي نوٽيس کانپوء حيسڪو چيف ريحان حامد معاملي جي جاچ لاء ڪميٽي جوڙي ڇڏي، جاچ ڪميٽي 24 ڪلاڪن اندر رپورٽ حيسڪو چيف وٽ پيش ڪندي.